سلام علیکم سنگتا مارزی ٹوکا کنگا نشتو مجالسہ کنگا یہ علاقہ برگے سن 2020 تو دویں سال 5ویں مہینہ مرشی 20 تاریخ اور یہ مجالسہ کنگا بھاگیا رہی تھا وہ تک مجالس بھی گئے نا یہ فرماش میں مجالسہ موجود ہیں سنگتانی فرماش ناڑی اکبر فرماش باز آباد سوری دولی فرماش سوری سکیدہ فرماش باز آباد یا کہ خاص کر فرماش رامو باز آباد نیازمند فرماش باغیا نادر فرماش یا کہ فرماش ایرا استاد سمندر فرماش استاد ولی فرماش باز آباد بابو مندڑی فرماش خاص کر ڈاکٹر شیو فرماش جلال الدین حسینی فرماش جی سندھا ناڑی اکبر طرف بلال فرماش باز آباد رمضان مری فرماش باز محمد فرماش یکی داشکر خان فرماش باز آباد عبد الگورشنی دبئی فرماش دبئی کہ عبد الکریم فرماش باز آباد یاسین پیتافی فرماش یاسین صابندی فرماش ادا سنتلا فرماش کہ خاص کر فرماش کمانڈر ہزار خان باز آباد شیر جان فرماش یکی میرلی فرماش استاد مراد خان فرماش یا کہ بابو طرف علی دوست چنگڑی فرماش باز آباد اقبال فرماش استاد علی استنا خاص ٹو گزارانی مختصر بیان میں شاہ یارانی گفت پٹنا ڈے مریانی گڈ دار دائیں کورانی گارنا کڑکا نرم زارانی لیڑ جتے دا کل میں لیا گنی ظاہر زورا کو دوز بھرگنی گوشتن درک فی بیائے واڑ واڑانی شاہ گڈ سن ڈنگر کور جگڑدانی شاہ منسرے واڑو کوڑو کچانی شاہ کٹ سن رولیں گوخ مریانی نیست گنگدا مانگو طاقت جنگانی ما داشتار شاہ بے زمانانی شتو بدلا گرت شاہ جند ظلمانی من وش تو بدلا گرت شاہ جند ظلمانی ڈے چوان لیں گدا ہند سٹانی ذات مر سری شواج ممانی چٹوپ پا دے گا ذات مر سری شواج ممانی عالم تڈا ایک نندانی دا بیتنگا کمزور ہند وندانی بیتنگا کمزور ہند وندانی زور بے زور درنگ درٹنی بانگ دا بانگو باز تھڑسنی ترڈ گے بھلی شیر گردنی گڑک تو گرکا میش پرندنی لیکوا باز ٹوک مثالانی کل قیمتی گالا بندرندانی بوڑگی نیتا ذات مردانی شمباد ش سمجھے بچ وزیرانی قدرت آگا ٹوک گزارانی اے غیب الفنا دو مت شوزانی چیے لیکوا بندے دور سہسانی تو چار داما بوج تجانی پر میں ہم ساگی سوچنا دانی تو جنگلا وشکی گار برانی مار گڈ تو گون سی کوانی گو ڈنگرا شوبا داوا ملکانی یا کاد گا میرے یا کار دستانی ادا چترے ننا سیالی سیالانی گتوب کا ریڈے سوادانی بھول گئے مشکل گواس برے گنی یار ما خسیما ضرور مکرمانی ت نہیں تنگا ٹکر میں مریانی ت دور نوی تی ادرا شونک جنگانی تر گربو نہ سٹا سے ڈٹا تیانی تجاچ ت کمزوری بلوچانی سمندر کی سکی دم کوڑا ہی جانی جی ہزار خانہ تی متانی بیت گئے سربر میں کل کومانی چونڈلی انا گفت بارانی حاجی گولی میں سربر راجانی عزتی مرد ہند بختانی محمد شاعر دولے ڈھرانی پلوی مرد ہیلو حجانی شاعرہ بار خندو سٹھنگڑی غیرتی مرد مسلمانی تدات ملکا پاول قربانی تی تنگ وچارا گار نورانی ظاہر جانرتی پیرا ڈکانی ادامنا منگی توفی نوک جوانانی گون ہیرو ادو مزارانی کات کنگڈو بچ پھیرانی پتوانی بہادر نامانی سنگت عمر سر جلوانی یر ہے ٹوٹا گون رکانی سربر مرزا خان تریلانی بھاگیا رہندت گون نامانی یاد کدا جلو خان جلمباڑی براس جمعہ ہند زدانی پن گڈو خیالہ سیانی گون سوراب دی شوقی جنگانی زاف جن توڑا چاب سیالانی ٹل سوداشتے پٹن افغانی نی کاشرانی تا کوچی گڈانی مرشیشین کڑی وڈا چر مردانی ات کو تب تک جنگا پچ مریانی گڑ شاعرہ جولی داشت رحمانی سور سی محمود مرشد سگانی رکھ خدا جنگا نے بھی انسکانی کرزتا جی مارو کہ وسی دے می نیاک پھی پوڑا دگ گردنی بیت ذمہ وار ہرد وٹانی اشت پٹنا گڈل دارانی گٹ گما دے ہیرو امانی رب کنا ہیرا ہیر سوالانی بس تو شہر نڑی گٹ کر